والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. Okey, Ahmad. Sampai dah Ahmad. Okey, bagus. Teruskan, Arifah. ولسوف يعطيك ربك فترضى. Allah. ألم يجدك يتيما فآوى. Semua sekali, 1, 2, mula. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Okey. Okey, 1, 2, mula. ووجدك Okey, Kak Long cuba. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Allah salli ala sayyidina Muhammad. Okey, cepat-cepat abang. Okey, abang. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. أبرار، يلا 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 بسرعة يا أبرار. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. أما أزفار. Aman. كاكا. ووجدك ضالا فهدى ووجدك عائلا Hai. Sekali lagi. Lagi. Ahmad ni fokus. Fa'auna. Fokus lah, Sekali lagi, Ahmad. Ahmad. Fokus. Wawajadaka dhal. ووجدك ضالا. Hilang fa'aghna. Okey, sekali lagi. Ulang. Dapat. Ish. Okay, terus. Wawa. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Allah. Allah.
satu lah nak. Okey, faham al-yati semua sekali. Semua dah merah. Faham? فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر Aywa. وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث صدق